مولا تھوڑے آنسو قبول فرماوے جو بیمار ہیں مولا شفاء کلی عطا فرماوے جو قرض دار ہیں مولا قرض دور فرماوے مولا پاک تھوڑا ایک ایک قدم دے بدلے ٹور کے آیا منظور مقبول فرماوے جرے سکھ دن زوار مولا امام حسین دے مولا انہوں کو زواری نصیب فرماوے جرے زواری کر کے آئے مولا انہوں دے زواری قبول و مقبول فرماوے اور جرے زائرین ایران دے بیت پھسے ہوئے مولا انہوں دے مشکلات دور فرماوے اس وبا تو مولا محفوظ فرماوے یہ وبا ہمیشہ دشمن علی کو لگ دیئے اساں علی کو منن والے ہیں سارے نزدیک علامہ صاحب نہیں آسنگ دی ہون تھوڑے سامنے زاکر اہل بیت شہنشاہ مصاحب زاکر زیشان عباس کندانی صاحب آف نوتا کے خطاب فرمائے سن مولا تھوڑے دورہ من دورہ التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنن حتا تسکنہو ورزکا تون وتمتعہو فیہا طبیلا الہی چوڑن دست کا ذکر کو قبول فرما مانی مجلس بھائی دے مالک رزق مال اضافہ فرما زبانی تاثیر عطا فرما ملک دا عظیم مدہ خان بڑا جتنے لوحکین دنیا تو ٹور گئن چوڑن دست کا مفرد فرما مالک اسا ساراں دے قدوا ہے سارے بارویں حجت دا ظہور فرما اللہم صلی علی محمد وآل محمد صلوات سارے صحبان پڑھو صلوات دا پڑھنا عظیم عبادت عبادت سمجھ کے صلوات پڑھو اللہم صلی علی ہے امبی آدنا زمامت حسین دی ہے امبی آدنا امامت حسین دی میراج بندگی شہادت حسین دی ہر بے نماز شخص دے موت چماٹ ہے کھنڈے خنجر دے ہیٹھ عبادت حسین دی چھوڑی نہیں حسین رفاقت قرآن دی توڑے جو سر قلم ہو کے نیزے تے بلند ہوگے چھوڑی نہیں حسین رفاقت قرآن دی نیزے تے دس گیا ہے صداقت قرآن دی توقی رسول ہے اہل ایمان دا مومن دے گھر فجر کو تلاوت قرآن دی توقیر آل زہرہ دا آلہ مقام ہے دنیا تے سر بلندان سادات قزام ہے کاراں زمینہ تے فیکٹریاں سمیت جی خومس نہیں تا یاد رکھ ہر شہ حرام ہے صلوات سارے صحبان پڑھو اللہم صلی علی محمد وآل محمد نجف اشرف جتا سرکار امیر علیہ السلام دی نگری ہے اس دے زمان اچھ دو چار گزارشات تھوڑی سماعتوں دی نظر کرنا آج تو 4500 سال پہلے سرزمین عرب تے ایک شہر آباد آئی آج تو 4500 سال پہلے سرزمین عرب تے ایک شہر آباد آئی جس شہر دا نام ہائی بابل بڑا وسیع و عریض شہر آئی اور اے او شہر ہے اس شہر اچھ ہر مذہب دے لوگ آباد ہیں ہندو عیسائی یہودی مسلمان بدھ مت یعنی کوئی ایسا مذہب نہیں جس مذہب دے لوگ تھا نفس دے ہوئے اور ہر مذہب دا اپنا ایک عبادت خانہ ہے جے کو بابلی زبان اچھ کرب سے دینی ہے یہودیاں دا کرب عیسائیاں دا کرب تجڑے مسلمان ہیں انہوں نے کرب دنا ہے کرب الہ یعنی اللہ اعلیٰ دا عبادت خانہ کچھ عرصے دے بعد سیلاب آیا سارے دا سارا شہر برباد ہو گیا لوگ نقل مکانی کر کے چلے گئے اونچیاں جھائیں تے جنہیں سیلاب ختم ہو گیا تے لوگ واپس ولے کیا ڈٹھا سارے دا سارا شہر برباد ہو گیا سارے دے سارے عبادت خانے ختم ہو گئے ایک عبادت خانہ باقی آجدنا کرب الہ
سارے دے سارے عبادت خانے ختم، ایک عبادت خانہ جس کا نام کرب الہ۔ اچھا جڑی جھکیاں جائیں ہیں انہوں کو بابلی زبان ہی سجیندے ہیں نئے جھکی جا جائیں دے وچ پانی کھڑ ونجے ہاں، پہلے اس جگہ کو سجیندے ہیں نئے جڑا پانی خشک ونجے ہاں، متو کو سجیندے ہیں جف۔ نئے اور جف ملا کے اس شہر دا نواں نا رکھانے نجف، نجف نجف سریندہ ریا اشرف تدا بنا جدا سرکار امیر دے قدم ہے۔ حیدری اے نجف اشرف دی تاریخ ہے کہ پہلے بابل پھر نئے اور جف ملا کے نجف بنا، اشرف تدا بنا جدا سرکار امیر دے قدم ہے۔ برفضل اتنا کافی میرے انتہائی واجب الاحترام ممبر تے تشریف رکھ دین۔ قید خانہ وہ ملا جن دی چھت کوئی نہیں، تو حالت میرا رات روان والا امام کڑیاں تے متھا لا کے پھپھی دی لٹی چادر کو رت بیٹھا رہندا ہے۔ ظالم دے ظالم سپاہی آئے زنجیر ہلائے نے کڑیاں تو متھا چایا سی، سپاہیاں دے پاسے دیکھ کے آدھا ہے جے نہ بھی آدھا قیدی کر کے سدا ہوئے ہا، میرے لکھے ہوئے زخم رکھائے ہوئے بسم اللہ چچا نہ کرا، سید آدھے جے نہ بھی آدھا قیدی کر کے سدا ہوئے ہا، میرے لکھے ہوئے زخم رکھائے ہوئے۔ سید آدھے کیوں آئے ہو آدھن حاکم وقت دربار سدائے، پیو پتر دی محبت کڑیاں تبوں کنجیاں تقدیر دی کڑی تے کڑی لگی، کونجا پہاڑے نبوت دیاں مچھلیاں دریائے وحدت دیاں ایمیں آئین جمیں جھک دو پانیاں دے، بی بی آدھی سجاد ہی میلے رات دے کن پیا وین دے، اما حاکے میں وقت دربار سڑے، بی بی آدھی سجاد دربار تا نہیں کو لگ دے راتی تا نہیں لگ دے، اما حاکم دی مرضی جڑے ٹائم بلاوے، پیو پوتر دی محبت پیو پوتر دا پیار، پیو اٹھی وے ہا پوتر اٹھیندہ ہائی، پیو باوے ہا پوتر باندہ ہائی، پیو پتر ٹرے کائنات دے بغیرت دے دربار چ، کائنات دے غیرت مند امام دا قدم ہے۔ اس کمی نے کرسی پیش کیتی ہے، کرسی تے پیس نگاہ رات ود گئی ہے، تے ظالم دے پاسے دے کیا دے کمی نا اوے لے دے میں ہا جدہ تیرے اس دربار چ میری پھوپھیاں کئی گھنٹے اس حالت چ کھڑیاں رہی ہیں، مرحبا آفرین آفرین۔ سیدہ دے کچھ شرم کرو ای نجس جگہ تے، میں کو کرسیاں لین دے ہو کیاں جتا کئی گھنٹے پاہ بند تھی کہ میری پھوپھیاں کھڑیاں رہی ہیں۔ کمینہ دے سجاد قیدہ رہا ہن وطن والمن، قیدہ نام اے بیمار دی رت ودھیے ترو قیدہ کمینہ، میرا وطن وہ ہے جتا رش بہت زیادہ ہوئے لوگوں دی بھیڑ ہوئے، کمینہ دے وطن مدینہ۔ اگلی گلے کمینہ دے بابے دا خون معاف کر، سیدہ دا اندہ وارث میں نہیں اندہ پہلہ وارث ہوئے جن دی شریعت بچیے جن دی توحید بچیے، اندہ دو جا وارث میرا نانا محمد مصطفیٰ ہے، تری جا ڈاڈا علی ہے، تے او وارث جڑی میرے نال سفر ودی کرن دیئے اتھا آئے جتھاں آلیا سین بیٹھے ہیں، سجاد دی رت ودی ہوئیے تے ادھرو کہ ماں حاکم وقت آدھائے تھوڑیا قیدہ ریا ہن وطن بل بنجو، بی بی آدھی سجاد ظالم ہر گئے میرا مظلوم بھرا جیت گئے، بی بی آدھی سجاد مانیو کو آکھ میرے چند مطالبن ترائے محمل پشیر مہاری لٹ کر بلا دی سر شردا دے، روندہ ہویا واپس بلے ادھے کمینہ میری پھوپھی پیادی میرے چند مطالبن، ترائے محمل پشیر مہاری سر شردا دے لٹ کر بلا دی، اے کمینہ آدھے ترمنجھا چترائے کیوں منگ دیں، سیادہ دے جتنا پور بچ گئے اتنے محمل منگ دا، بس قدر دانوں چھٹ گئیاں قیدان، بشیر مہاری ترائے محمل معاملان دی مہار بشیر پکڑیے، جدہ شام دے باروں آیا دے سجاد راڈو پہوینے نکر
ਘਰ ਦੇ ਮਾਂ ਭਈਆਂ ਦੇ ਆਇਆ ਦੀ ਸਜਾ ਦੋਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਰਾ ਰੁਲ ਮੋਈ ਦੀ ਕਬਰ ਦਵੇਂ ਦਾ ਹੋਵੇ ਅਜਾ ਸਜਾਦ ਨਨ ਬੋਲੇ ਸਜਾ ਦਵੇਣ ਆਏ ਬਸ਼ੀਰੂ ਰਾ ਨਾਲ ਜੁਲ ਜੈ ਰਾ ਨਾਲ ਰੁਲ ਮੋਈ ਦੀ ਕਬਰ ਏ ਅਜਾ ਚੰਦ ਕਦਮ ਕਬਰਿਸਤਾਨ ਦੂਰ ਆਇਆ ਸਵਰ ਦੀ ਮਾਂ ਮਹਮਲ ਦੁਲਹੇ ਪਈਏ ਕਰੋ ਸਵਾਲ ਦੀ ਦੀ ਕਬਰ ਦੇ ਸਿਰਾਂ ਦੀ ਆਈਏ ਜਾਂ ਪਵਾਂ ਦੀ ਆਈਏ ਧੀ ਦੀ ਕਬਰ ਦੇ ਰਲੇ ਸਮ ਪਈਏ ਆਦਿ ਕਬਰ ਤੋਂ ਬਹਿਰਾ ਸਾਰੀਆਂ ਕੈਦਾਂ ਛੁੱਟ ਗਈਆਂ ਸਾਡੇ ਜ਼ੇਵਰ ਲੈ ਗਾਇਨ ਜ਼ੇਵਰਾਂ ਦਾ ਨਾਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ ਮੇਰੇ ਦੁਰ ਮਿਲਣ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਸੱਜਾ ਦੀ ਮਾਂ ਭੈਣ ਦੇ ਦੁਰ ਖੋਲੇਨ ਭੈਣ ਦੀ ਕਬਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਖੜਿਆ ਦਿਨ ਤੇਰੇ ਦੁਰ ਮੈਂ ਸ਼ਿਮੇਰ ਤੂੰ ਘੀਨੀ ਆਇਆ ਓ ਮੇਰੇ ਦਰਦਾਂ ਦੀ ਗਮ ਖਾਰੇ ਹਾਰ ਮੋੜ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਰਹੀਏ ਤੇਰਾ ਯਾਦ ਸ਼ੁਕਾਰ